حضور ديالنا في هذا الدوري هذا شرف لينا كاننا اليوم العالمي للمراه ونحتفلوا بالمراه وحنا كفريق نسوي في البطوله الاحترافيه القسم الاول تنعتموا بالمراه بصفه عامه. وهذا الدوري دليل على ذلك ان جينا من مدينه تماره باش نشاركوا فيه وجبنا الفريق ديالنا حتى هو باش يشارك. المراه شي حاجه كبيره في العالم وخاصنا نحتفلوا بها، وهذا الشيء قليل في حق المراه بصفه عامه. وكما شفتوا الدوري راه ماشي دوري عادي، دوري عالمي. كما شفتوا المقابله الاولى لعبنا مع فريق بوردو الفرنسي والبنات ديالنا كانوا في المستوى حيت اول مره غيلعبوا في القاعه، والحمد لله الدوري غادي في النجاح في البدايه ديالو ونتمنى ان شاء الله يستمر بحال ما حتى النهايه. لا بروميي ماتش سيتي ان تري بون ماتش دونك ايك لي في ازون ريوسي ا جيري الماتش كي ايتي با فاسيل او ديبي از ايتي ان بو بانيكي سو دير دونك از اون ريوسي ا بيان جوي elles ont fait tourner le ballon comme je leur ai demandé. Ça veut dire on a joué en losange, hein. Ça veut dire donc les filles, c'était un peu compliqué au début parce que comme c'est une première fois, il y a un peu de monde, donc c'était un très bon match. Donc elles ont réussi à jouer au ballon, elles ont réussi à prendre la profondeur, c'était très bien. Donc là je suis satisfait d'eux, je suis content d'eux pour le premier match qu'elles ont effectué. Et donc là on attend de. J'appréhende pour le deuxième match, parce que c'est pas facile. Là on voit que c'est des joueurs de futsal de qualité et que ça joue au ballon. Et donc là on attend le deuxième match avec impatience et je suis content pour cette victoire du premier match.